آگے ہے جی تختی نمبر 14 ہے ہمارے پاس۔ تختی نمبر 14 میں ہم پڑھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم۔ میم زبر را مر، را پیش و رو مر رو، را زبر با رب، با یا زر بی رب بی، میم پیش دال مد، دال زبر تا دد مدد، خا پیش قاف ہو، قاف زبر تا قد ہو قد، و زبر وا، تا زبر با تب، با زبر با تب با و تب با، تا زبر با تب، با زبر تا با تب بت، حمزہ زبر آ، حا زبر تو حت، تو پیش تو احد تو، میم پیش مو، سین زبر میم سم مسم، میم دو زبر من مسمن، حمزہ زبر نون ان، نون زبر نا انا، میم پیش نون من، نون زبر نا من نا انا من نا، و زبر سواد و سواد پیش با صبح و صبح حاضر ہی و صبحی، و زبر شین و شین زبر میم شم و شم، سین زر سی و شمسی، فا زبر فا، تو پیش تو زبر لام، تو الفا تو لام، دو پیش لون، فا تو لون، فا زیر لام، فی الحا زبر جیم حج، فی الحج، جیم زر جی، فی الحج جی، سین زبر سا، میم زر می سامی، را زیر یا رجا پیش جو، سامی رجو، بازر بی، میم پیش سواد مصر، زر ری بی مصری، حاضر یا خیجا زبر یا خیجا بی مصری خیجا، و زبر تا و تا، یا زر تی و تی، نون زر نی و تینی، و زبر زا و زا، زبر یا زی و زی، تا پیش و تو و زی تو، نون زر نی و زی تونی، سین زیر جیم سج جیم، یا زر جی سج جی، لام دو زر لن سج جی لن، سین زیر جیم سج جیم، یا زر جی سج جی، نون دو پیش نون سج جی نون، فا زیر لام فیل، یا زبر میم یم فیل یم، میم زر میم فیل یم می، حمزہ زیر نون ان، نون زبر لام نل ان نل، جیم زبر نون جن، نون زبر نا ان الجنہ، تا زبر تا ان الجنتا،